منا بازیں انچیں میسج اتکگاں کہ منا گوشگاں کہ دودا فلم ءَ ما کدی یوٹیوب ءَ بچاریں۔ نوں من آیاں ما گوشت بھی نہ کنیں، ما بگوشیں پدا دگہ زاری و کاری ہے، بلے آیاں ما اے گوشگ لوٹیں کہ فلم مفتا شما چارگے، شمارا شوق واسطے، بلے ایشی کہ بازیں چیز اے پیم نہ بنتے۔ شما شریں چیز لوٹے، گڑا شریں چیزے واسطہ شمارا کمکا انتظار کنگ لوٹی یا کمکا خرچ کنگ لوٹی۔ اے مراگش ءَ پہ شما سر کنگ ءَ مئے گوما تعاون کتگ۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers. دلگوش، مراگش نیاد بہارگاہ ءِ مہمانانی ہیال و ہبر آیانی جندیگ انت۔ دی گوادر پوسٹ نیوز چینل ءَ تپاک کنگ المی نہ انت۔ مراگش نیاد بہارگاہ وتی چاروک و گوشداروکانی واستا یک وسیلہ انت کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت و وتی لس مھلوک ءِ آسراتی ءَ پہ لبزانکی جہدکار و فنکاراں ہمایانی جند ءِ ہیال و زبان ءَ ہبر کنگ ءِ موقع و آسراتی دنت۔ مراگش نیاد بہارگاہ ہمے راہ ءِ مسافریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں پاکیں پروردگار ءِ ناما کہ رحمان و رحیمیں۔ اے ساعت ءَ مراگش انگو تالان انت، نیاد بہارگاہ۔ و گوں شما ترانا انت امتیاز کریم۔ جی شرپنداں، تامر یا کسمانک ءِ مانا و بزانت کنگ و پیش دارگیں۔ کسمانک زند ءِ عملی عکسیں۔ زندمان ءِ کجام ہم تکے بہ بی، آئی ءِ بنگپ بوت کن۔ گوشے تامر لبز و عمل دوئینانی یکجاگہی ءِ نام انت۔ و کسمانک ءِ پدا بازیں رنگ و دروشماں۔ مروچی مئے گوما دودا فلم ءِ ذمہ دارے آن لائن مئے گوما ہمراہداری کنگ ءَ، واجہ ءِ گوما ہمے بابت ءَ گپ و گال کنیں۔ واجہ تئی ما منتوار ایں کہ تو مروچی مارا وقت داتا۔ شمئے ما منتاں گری کہ شما منا اے لائق سمجھے کہ مئے کسانیں مردمانی انٹرویو وغیرہ شما کنگ ءَ۔ خیر، ما وا نودربر انگا فلم ءِ توکا۔ شمئے لائقی کہ شما مارا عزت دیگ ءَ۔ باز باز منتوار۔ منتوار عادل جان۔ اچھا عادل جان، تو منا بگو تئی فلم دودا کہ ہمے زوتا شنگ ءَ جریدگیں، اے فلم ءِ کجام تہر ءِ فلم ءِ، مطلب اے کجام دروشم ءِ فلم ءِ؟ فلم ءِ مطلب مختلفیں تہر بینت، آئی ءِ مختلفیں ٹیکنیک بینت۔ تئی فلم، نوکیں فلم، کجام ٹیکنیک ءِ فلم ءِ؟ تئی گوشگ ءِ مطلب اش کجام ژانر ءِ سرا ءِ، اگر من سرپد بیگوں ہمے گپے۔ جی ہو، مطلب فلم ءِ مختلفیں ٹیکنیک ہیں کہ ہما چشندی کامیڈی ہیں اور ٹریجڈی ہیں، میلو ہیں، مختلفیں ہستاں، ایشاں توکا چی مطلب کجام دروشم ءِ فلم ءِ؟ گپ اش کہ منی فلم چونا واسطے ڈرامہ ہے، ٹھیک ہے؟ اور اے ڈرامہ ءِ توکا جو مئے کریکٹر ہے یا کریکٹر استے باکسر ہے، صحیح ہے؟ گڑا پمشکا شما باکسر ءِ زندگی ءِ یک قصہ ءَ گوشدارگ ءَ، بلے اے قصہ ہرچ مردم ءِ گنا، ہما مردم کہ یک پیشنے داری، یک مقصدے استے زندگی ءِ توکا چیزے کنگ ءِ واسطہ، اگر اے حب استے مردم ءِ دل ءِ توکا، اے ہمایانی واسطہ ہیں، صحیح ہے؟ آ بھی وترا اشی گنا ہور کرت کنا، اے کریکٹر ءِ گنا وترا یک کت کنا۔ لازمی نہ کہ باکسر ءِ گڑا باکسر ہی وترا اے چے بکن، بلے ہر چنچیں مردمے کہ آ لوٹی کہ زند ءِ توکا چیزے بکن، اے قصہ ہمائی واسطہ ہے۔ اور چون اے ژانر استے، ڈرامہ ژانر ہے۔ ٹھیک۔ مئے بلوچی فلم گیشتر است روایتی فلم، مطلب آئیں تو گیشتر کامیڈی آں۔ اگر وقار بلوچ ءَ چی ما بگریں، بیائیں انی مطلب حفیظ لال ہیں، یا کہ دگہ مئے گوادر ایکٹر اداکار استاں، آیاں مطلب گیشتر کامیڈی نیما زور دینت، روایاتی فلم آں۔ تو کم و باز یا کہ منیر مومن استاد فلم اتکا، آ کم چو روایت چی ڈنے، یا کہ ڈاکٹر حنیف شریف فلم، یا راشد حسن ایشانی فلم استاں، کمو یک دو فلم مطلب اے روایتی ڈن بیتگاں۔ گیشتر ہمے روایتی فلم تو شاں چی ہٹکر مطلب بلوچی فلم انڈسٹری تہا پیدا کہ اے بابت تو چی وشے؟ من خیر نوں منی پہلا کار ونے کہ ما یکدم دگہ ٹریک یا کنگے۔ چونیا مئے کار شروع کرتگ ات 2010 یا 9 ءَ ما وتی مئے شروعات کرتگ ات نوساچ ءِ نام ءِ سرا نا۔ من ذاکر شیران اور عمران ثاقب ءَ، صحیح ہے؟ گڑا مئے خواہش ات کہ ہما ٹائم ءَ ما فیچر فلمے بکنیں، بلے مئے کرا ساز و سامان ہچ نیستگ ات، نہ ہی مئے کرا چوشیں بجٹے استگ ات کہ ما فلمے بکنیں۔ پدا اے رند منی جند یونیورسٹی ءَ داخل بو، ما باقاعدہ فلم میکنگ وانگ شروع کو اور ما نوں فلم گریجویٹ ہوں۔ گڑا ما ہما ٹائم ءَ چہ شروع کرتا کہ انچیں ٹاپکاں سوسائٹی ءِ ما چست بکنیں اور مردمانی دیما بیاریں کہ آئی چہ یک مقصدے حاصل بہ بی۔ آئی چارگ ءَ رند مردم ءَ را کمو سوچگ ءِ سکین بداں کہ تو واقعی ءَ سوسائٹی توکا چے بیگ ءَ اور تو چے نیمگا ما روگ ءَ اور ما چے کرت کنیں شری ءِ واسطہ۔ مئے بنیاد، مئے جو نوساچ فلم ءِ ہمے حساب ءَ ایر بوتگ ات کہ ما اے پیمیں پدا اے سرا ما شارٹ فلمانی کار شروع کرت اور میوزک ویڈیوز انی سرا ما کار شروع کرت اور عمران ثاقب بازیں فلم ڈائریکٹ کرتگ اتاں، گڑا ما پروڈکشن ءِ توکا بوتگیں، اسسٹنٹ ڈائریکٹر بوتگوں، ایڈیٹنگ کرتا اور ساؤنڈ ڈیزائننگ وغیرہ کرتگاں اور گونا گونا میں ڈسکشن لگا بوتگاں اسکرپٹانی سرا، اسٹوریانی سرا۔ گڑا اے مئے شروعات ہمانگو چہ بوتا۔ اے دودا تو بگو کہ ہما سجہانی کلیکٹیو یک تو بگو ویژن یا کلیکٹیو سوچ ہے کہ نوں ما گوشتا کہ یار نوں ما فیچر فلم ہے، نوں ما سمجھے کہ ما ترا یک فیچر فلم ہے شت کنے۔ اے بھی مطلب خیر ایک دم ہائیلی بجٹڈ فلم ہے وا نہیں، بلے شے کہ انڈیپینڈنٹ ما سمجھتا کہ ما شت بکنے اور انچی فلم مردم بکاں کہ باقاعدہ ماس انٹرٹینر بی۔ ماس انٹرٹینر مطلب ایشیں کہ ہرچ یک عام خاصے واسطہ بہ بیت یا توکا مقصدے بہ بی، ما گپے بکنیں اور مردمانا پدا ہما سکین بدیں کہ دیما روگے واسطہ چے کنگی ہے۔ اے فلم سر ترا چنچو خرچہ اتکا؟ مطلب اے فلم شما جوڑ کتا، شما بازیں خرچے کتا؟ اے فلم سرا خرچہ باز اتکا، بلے کوٹ اینڈ کوٹ ما گوشت نہ کنی کہ شر نہیں شے گوشگ، بلے خرچہ بالکل، بالکل۔ او، باز اتکا۔ شمئے اداکار گیشتر کجے گاں؟ میں گیشتر میں جو اداکار ہاں، ما، میں گوادر بھی استاں، میں کراچی بھی استاں۔ صحیح ہے، گیشتر میں کراچی ہے گا، بلے میں گوادر بھی وتی سنگتانا میں پروڈکشن ٹیم تا بھی بوتگاں۔ انچو بام فلم ذاکر داد ہے اور ساگر داد ہے، راشد ہے، نعمت ہے، سجیشن ٹیم ہے، حسنین وغیرہ باز مزنی ٹیم ہے۔ صحیح ہے۔ اور منی اسٹوڈنٹ بھی بوتگاں، گڑا بام فلمز آنگو چہ مارا سپورٹ کنگا بوتا، انگو چہ میں جان فلمز اور میں وتی نوساچ فلمز بوتا۔ اور اداکار گیشتری میں ہمدے گاں وتی میں کراچی ہے اور وتی میں گوادر ہے گاں اور درستیں بلوچ ہاں۔ گیشتر ما چارگیں تو فلم ءِ تہا وتی مطلب بلوچی روایات بھی چارتگ نہ چارتگ، انچو لہتے سین مین استاں ٹریلر تو ظاہر ہاں، مطلب زالبولاں ہمے پیمیں مطلب گپ و چی گال بیگیں، اے حوالہ چہ تو بلوچی روایات دیما ایر کتگاں، وتی گام دیما برتگاں یا نہ؟ مردم اگر تنقید بکناں دی سرا۔ نہ تو میں پہلے الٹی تو منی سے تنقید بکانا۔ الٹی تو تنقید آئے بکاں کہ بلوچی روایت چی ہے، تو پہلے من ہمائی ہمنا کم کو سرپد بکاں۔ بلکہ من سرپد نہ، بلوچی ما عموماً دیتا کوانے فلم، کوانے فلم چارتا بقول ڈاکٹر ناگمان ہے گا کہ بلوچ کے وہدے کہ میں بلوچی فلم کے جوڑ کنا گیشتر مردیں آدم زیراں جنینی گیٹ اپ تو کاراں کیسے پیش دارنتے نا، جنینانی جند مطلب منی ایک سوال ہے دا، منی ایک سوال ہے دا، بے بخش مطلب ابرا کاٹ گوں۔ تو انو من جس کو کہ بلوچی روایت، انو تو من وشے بلوچی فلم روایت۔ مگر کنفیوز ہو تو کجام چیز جس کنگے؟ بلوچی فلم روایت جس کنگے، بلوچی روایت جس کنگے؟ جی ہو۔ بلوچی فلم ہے۔ بلوچی فلم ءِ روایت ءَ جست کنگے۔ گڑا بچا بلوچی فلم ءِ روایت اور جاپانیز فلمانی روایت یک پیمے۔ من نزانی تو جاپانیز ہسٹری ونتا نہ ونتا فلم ءِ، آ بالکل ہمے پیم شروع بوتگاں۔ چو جاپان ءَ تھیٹر وغیرہ بوتگاں اسٹارٹ ءَ، گڑا آیاں بھی ہمے پیم کرتا کہ مردینانا گیٹ اپ کرتا جنینی۔ اور اے میں پدا آستے آستے جاپان ءَ پدا ترقی کرتا، گڑا آیاں پدا ریئلائز کرتا کہ جنیں آدم بھی تئی معاشرہ ءِ یک حصہ ہے، آرا بھی ریپریزنٹیٹیو کی لوٹی، آ بھی ترا ریپریزنٹ بکاں معاشرہ ءِ توکا۔ انچو کہ مرچا میں باز شریں میں، شریں میں چی ویلاگر انیتا ہے، آ دیم آتا، او باز شر کار کنگے ہیں، دگہ بازیں ہستاں، باز شر کار کنگے ہیں۔ اور اے میکر کا مطلب فرسودہ روایت ہمیشہ بوتا کہ میں مردماں کم کا ترستگاں۔ ترستگاں اے وجہ ہے کہ ما فلمے بکنیں، مئے سرا تنقید بہ بی اور انچو کہ ہما حال امل و ماگنجے گونا بوتا، چی آ ٹائما سوچ ہمے بوتا ہمے، صحیح ہے کہ گڑا اے ہمے ترسا چے کہ ما اگر پہ ہمے چیزے بکنیں اور مئے سرا ہبر بہ بی، گڑا مئے فلم مہ اوشتی۔ منا وتی پرسنلی پہ لگی کہ ایشاں ہمے وجہ جنیں آدم استعمال نہ کرتا۔ بلے نوں چونکہ آگاہی اتتا، مردمانا شعور اتتا، بلوچ قوم بھی باز دیما روگے آستے آستے۔ گڑا نوں اے پیمیں گپ نیست اور باقی روایتانی گپے، ما درستیں بلوچیں وتی روایتاں باز شری ءَ سرپدیں کہ چون مئے روایت استاں۔ ما بلوچی اولی جو کسمانک بیتا شہداد و مہناز ءَ میر جمعہ خان ءَ کہ استیں پیش کتا، کراچی کوئٹہ ءَ اسٹیج شوانی سرا پیش کتا، ایشانی حوالے اش ترا چون آئیڈیا وغیرہ است نیست کہ بلوچی اولی کسمانک بیتا؟ ببخشے، من اشی بارے ہچ علم نیست۔ اچھا، امان اللہ گچکی ایں، باقی عطا شاد بیتا، اشاں بھی مطلب ریڈیو کوئٹہ ہمار زمانگ ءَ اشاں کسمانک پیش کتگ نا، مطلب اسٹارٹنگ ریڈیو، ریڈیو۔ ریڈیو، اس کسمانک، جی ہو، جی ہو، اشانی اول تر علم ءَ چارتاں گوش داشتگ نا؟ انا، اے ما چو مطلب یک دگہ مردمانی دپا گوش داشتگ کہ اے پیمیں چیز بوتگاں، بلے منی وتی پرسنلی منی جندا انگت ءَ گوش نہ داشتگاں۔ جی ہو۔ تئی فلم ءِ ڈائیلاگ بھی عمران ثاقب ءِ جندا نوشتہ کتگاں؟ انا۔ عموماً اے وڑ بھی کہ فلمانی رائٹر اسٹوری یکے بھی اور ڈائیلاگ عموماً ہما کامیڈی فلم بھی آئی ڈائیلاگ کامیڈی رائٹر لکھاں یا انچے مطلب سیریس بھی آئی ڈائیلاگ دگہ رائٹر لکھاں۔ تئی رائٹ مطلب ڈائیلاگ نوشتہ کیا کتگاں؟ اے تو بالکل صحیح گوشگ ءَ، ہمے پیم ہی بیتے۔ اور بلے پدا اے پیم بیگ بھی لازمی نہیں۔ ہما جاگہ کہ ما سرپد بیں کہ ما، مئے دست نہ رسگ ءَ اے چیز ءَ، گڑا ما مدد زوریں، بلے ما وتی فلم ءِ ڈائیلاگ ما وت لکھتگاں اور عمران چہ ما کنسلٹ لازماً کرتا، منی مستریں براسے، اور بلے ڈائیلاگ منی جند ءَ ہی نوشتہ کرتگاں۔ اچھا عادل جان، یک جست ایش کہ تو ٹریلر ءِ تہا گوشگ ءَ کہ استیں اے بلوچی اولی فلم ہے کہ ما اشی ءَ را سینما ءَ مطلب پیش کنگ ءَ۔ اے حوالے ءَ چہ تو چی گوشے، اولی فلم پکئی ءَ گئے نا، چہ تو دیمتر زراب فلم بیتا یا دگہ لہتے فلمز ہستاں، بلوچ آبادیں یا اشانی تہا اے بھی تقریباً سینما ءَ بیتگاں؟ بلوچ آباد ءَ ما سرپد نہ اوں، بلے زراب ءَ سینما ءَ اسکرین بوتگ ات، صحیح ہے۔ منی گوشگ ءِ مطلب جی اے ہو، کہ ملار یک سوری، ملار بھی ہستیں، جی ہو۔ ملار سینما ءَ بوتا، من سرپد نہ اوں ملار ءَ۔ ملار ما چارتا وت اسکریننگ ءَ ما شتگوں چارتا، بلے سینما ءَ من نزانی سرپد نہ اوں۔ چی ءَ منا خبرے، وتی زراب ءَ منا خبرے کہ جان وغیرہ منی گونا لنک ءِ توکا۔ جانی ہمے ہلتگ ات، ہما گوں بحرین ءَ سینما ءَ ہلتگ ات۔ آئی ما جو سرپد اوں۔ منی جو، ما جو یبرا کنگے، ادا ما نوساچ ما یبرا کنگے کہ اولی بلوچی فلم ءِ سینما ءَ، آشی مقصد ما اے نہ گوشیں کہ سینما ءَ الگے۔ مقصد میں ایشیں کہ پہلا بلوچی فلم ہے کہ آ باقاعدہ ڈسٹریبیوٹ ہوئی پورے پاکستان ءَ۔ صحیح ہے؟ مطلب، انچو کہ فلم، مطلب، زراب بوتا، زراب منا خبر ہے، جان سینما ہائر کرتا اور آدا فلم الائنتا وتی، صحیح ہے؟ کسی بھی کرت کن، تو بھی کرت کنے، باندا کسانے تو چیزے بنائے، سینما وتی پیسے آگی، تو چاہے یوکا منند بچارے، سینما وتی پیسے آگی۔ اشی تو کسے مزنی تو وہ شریں ابرے کہ مردم سینما الگ ہے، باز مردم کہیں چاراں، بلے اشی تو کا ڈسٹریبیوشن ہے اور دگہ ہمکا جو پروسیس آں، آ انوالو نہ ہے اشی تو کا۔ صحیح ہے؟ اور ما ہمیشہ یہ کلیم کرنگے کہ مارا باقاعدہ ڈسٹریبیوٹر اپروچ کرتا کہ ما شمئے فلما زوریں، فلما زوریں اور سینما اسکرین کنیں۔ صحیح ہے؟ ما وت مطلب سینما ہائر کرت کنیں، یارا مستر سینما بزوریں، گڑا ما یہ گوشت نہ کنیں کہ منی اولی بلوچی فلم ہے کہ سینما الگ ہے۔ ما گوشگ ءَ اے کہ مئے فلم باقاعدہ پروسیس چہ گوزگ ءَ اور ڈسٹریبیوٹ بیگ ءَ۔ اولی بلوچی فلم ہے کہ باقاعدہ سینما واسطہ ڈسٹریبیوٹ بیگ ءَ۔ چہ بیش کس یک فلمے بھی ڈسٹریبیوٹ نہ بوتا۔ سینما اسکرین کرتگا مردماں وتی فلم، بلے ڈسٹریبیوٹ کنگ دگہ ہبرے۔ بالکل صحیح ہے۔ باقی اے دودا فلم ءِ ہما مرکزی خیال ءِ جند ہما چی ہیں؟ تو آئی ءَ کمو ڈسکرائب کنے۔ دودا، ما ہمچو کہ ساری ءَ ترا گو۔ ہما مرکزی، جی ہو۔ دودا جو استے ایک انچیں مردمی قصہ ہے کہ آ زندے توکا چیزے کنگ لوٹ گئے۔ شریں، میں جو کریکٹر باکسر ہے، آ شریں باکسرے بنگ لوٹ گئے، کہ ورلڈ چیمپئن بنگ لوٹ گئے۔ صحیح ہے؟ اور آ وتی لگتا، محنت، کوشش، بلے زندگی انچیں مسئلہ مسائل آئی کرا کائنت کہ آ ہمے اسٹرگل ءِ توکا بیت کہ زندگی چون وارا آئی راہ ءَ کئیت بچا اڑندگی کاں، چون وارا ڈسٹریکٹ کنتے اور چون وا پدا لائن ءَ کئے یا نئے، چے بئی زندگی ءِ توکا۔ اے ہمے موضوع سرا پورے فلم ہے۔ باکسنگ ءِ یک پارٹ ہے، پورے فلم باکسنگ نہیں، صحیح ہے؟ اور پورا باکسنگ، چے پورا فلم انسانی ایموشنز آنی سرا ہے، فیلنگز آنی سرا ہے، تی وتیانی گونا تی زندگی چون گوزی ہمائی سرا ہے۔ بازیں انچیں حقیقت واقعات بوتگاں مئے کرا باکسرانی گونا، ہمایاں چی بھی من انسپائر بوتگاں، ہمایانی قصہ بھی وشی توکا ما مان کرتگاں۔ اے پورا فلم یک، مطلب یک سینٹرل آئیڈیا ہے ہما جو باکسنگ بیگ ہے ادا مئے کرا لیاریا بلوچانی گوما، اے ہمائی سر کریٹیک ہے۔ شر کہ اے چون مطلب تو تئی گونا چے مسئلہ بینتے اور چون تو چینج کنگ بئے۔ اے ہمائی سر پورا کریٹیک ہے، بلے پدا اشی سر ایشے کہ تو چون ریئیکٹ کنے، تو اوشتے، تو تچے، تو چے کنے۔ فلم مین موضوع ہمشی سر۔ بالکل۔ زبردست۔ باقی عادل جان، یک شریں فلمے جوڑ کنگا، مطلب شریں فلمے بی، بہترین، آئی سرا تئی ہیالا یک چنچو خرچہ اتکا؟ اے درستیں کارداری تئی اسکرپٹ سرا۔ بالفرض تئی فلم باز شر ہیں اور تئی فلم اسے دو کمرہ توکا اور دو کریکٹر ہیں، ٹھیک ہے؟ گڑا انسانی سوچ وت اے ہبرا گوشی کہ یار ایشی اے فلم سرا منی خرچہ باز کم بی۔ صحیح ہے، خرچہ ہوا بی، بلے خرچہ آ پیم نہ بیتے۔ نو بالفرض ما ہم یک فلم قصہ توکا ما اے مان کرتا کہ بچک ہیلی کاپٹر سوار بی روتے امریکہ یا۔ صحیح ہے، نو تھوڑا بہت سوچ کہ اشی سرا چکا خرچہ بیتے۔ صحیح ہے، اشی سرا انسانی سوچ ہمیشہ نا باز خرچہ بیتے کہ روتے تاکہ تو امریکہ روے آنگو شوٹ کنے۔ تو لتیں چیز ہوا بستگیں اخراجاتاں، بستگیں اخراجات اشاں کہ تئی ایکٹرانی فیس، تئی ہمیں کا جو ڈیلی ہے جو میں ورگ ہے، ٹرانسپورٹ ہے، اور تئی اکوپمنٹ ہے، اور تئی پوسٹ پروڈکشن ہے، توکا تئی ایڈیٹنگ، کلر، ساؤنڈ، اور اے درستیں چیز کاینت۔ صحیح ہے، اے وہ بستگیں اخراجاتاں۔ اور اگر تو سینما ریلیز کنگے، گڑا تئی ڈسٹریبیوشن کاسٹ کئیت، تئی پروموشن کاسٹ کئیت، تئی ایگزیبیشن کاسٹ کئیت، تئی سینسر بورڈ کاسٹ کئیت۔ اے بازیں چیز دگہ بھی مسئلہ تئی گونا دیم کپاں۔ شاید اے مطلب بیسک اخراجاتاں۔ پدا اے رند نوں تئی کرا کئیت کہ تئی اسکرپٹ چے گوشگے۔ بالفرض ریان رینلڈ یک فلم استے بریڈ۔ صحیح ہے؟ آئی توکا یک مردے یک کافن توکا ہے۔ پورا فلم ہما کافن توکا ہے۔ گڑا ایسا صرف خرچہ اشانی بوتا، ریان رینلڈ جو اسٹار ہے ہالی ووڈ ہے، آرا اشان صرف پیسہ داتا، باقی فلم جندارا کہ اخراجات نہ بوتا۔ آ اسٹوڈیو توکا شوٹ کرتا ہے کافن توکا۔ شر، گڑا اے نوں درستیں چیزاں ڈیپینڈ کنتے کہ تئی اسکرپٹ ترا چے گوشی۔ ما کوشش ہمے بکنیں بلوچ کہ وتی اسکرپٹ انچو بکنیں کہ ما مطلب انچیں کمپیکٹ اسکرپٹ ء گونا چہ آئی سرا کم خرچ بہ بی، بلے شوٹ شر بہ بیت، قصہ شر بہ بی، انچیں اسکرپٹ ء سرا کار بکناں۔ باقی تئی اداکار کہ تکرے کار ہیں، اشانی انچے تو موازنہ داتا پیسے چیزے نہ، اے مطلب رضاکار ہیں؟ نہ، من اشانا موازنہ نہ داتا، بلے اشانی گونا من سجیں ڈیل کرتگاں۔ اے گپ ء سرا کہ منا چیزے رست، اگر منا چیزے رست، اور درستیں ما دئیں۔ چیا کہ آیان لازمی ہے، آیان وتی لیبر کرتا، آیان یک بنی آیانا دیگ۔ اور انو اچے ما اگر اے مشاں اسٹیپ مزوریں، اے پریزیڈنٹ سیٹ مکنی کہ اے پہ مارا کنگی ہے، گڑا باندا روچ کسی بھی فلم بنائے گڑا نہ ٹیکنیکل مردمانا چیزے رسی، نہ آرٹسٹانا چیزے رسی۔ بالکل زبردست۔ باقی دودا فلم ء چاروک یا وداریگ چنچو حد تک انتظار بکناں مزید؟ مزید نوں بس ہمیش ہے کہ مئے کوشش ہے کہ بس ہمیں دوئیں سئے ماہ توکا اشرا ما ریلیز بکنیں اور انوں مئے ساؤنڈ ء کار اسٹارٹ بوتا سینما ء واسطہ۔ فلم ء جند ء ساؤنڈ کمپلیٹ ہے، بلے سینما ء واسطہ پدا الگ ٹریٹ کنگ کپیتے۔ بس انوں ما ٹریٹمنٹ الگ ہے ایشی۔ ٹریٹمنٹ باز جلد ختم بئی۔ اور ما امید کنیں کہ پدا ما سینسر بورڈ ء رویں اور سینسر بورڈ ء انشاءاللہ ہردیں کامیابی ملی۔ ما ٹائم ٹو ٹائم وتی مردمانا جو انتظار ہیں گوستگیں سہ چار سالے، منی جند انتظار ہے کہ 2015 ما سوچتا یہ قصہ اور نو 2022 بہ گئے اور نو ما لوٹیں کہ نو بہتے۔ سجن جی زیادہ انتظار ہوا، مطلب مئے جندے دودا ء بنائینوک اور دودا ء ٹیم آ رہے کہ آئین سجن محنت ہے کہ بہ بیت لازماً۔ ما کوشش ہمیشہ کہ مئے دوئیں سئے ماہ توکا شما بکنیں۔ باقی دودا، اے باقی فلم ء چاروکانا، بلوچی فلم چاروکانا تئی کلوہ میسج چی ہیں؟ بلوچی فلم چاروکانا منی کلوہ ہمے بیتے کہ شریں چیز بچارے اور ہما کہ قابل تعریف آں، یعنی لازماً تعریف بکنے۔ و یک چیزے سرپد ببے کہ ما فلم میکر کہ ما فلم بنائینے، فلم یک بزنس ہے۔ شریں فلم آرٹ ہے گونا 50% بزنس ہے بھی، صحیح ہے۔ منا بازیں انچیں میسج اتکگاں کہ منا گوشگاں کہ دودا فلم ما کدی یوٹیوب ء بچاریں۔ نو منا اینا ما گوشت بھی نہ کنی، ما بگوشیں پدا دگہ زاری و کاری ہے، بلے اینا ما اے گوشگ لوٹیں کہ شی سرا ما محنت کرتا، ما خرچ کرتا، ما لوٹیں کہ چیز ریونیو جنریٹ بہ بی، ہما مردماں کہ کار کرتا، آئینا، آئینے مزد بہ ملی، و یک راہ پچ بہ بی۔ یوکا مئے واسطہ نا، آیوکیں ہمکا فلم میکراں، بلوچی فلم میکراں، آئینی واسطہ ہمیں یک راہ بہ بی، اب بیایاں، باندا گوادر ءَ مئے سنگت فلم بنائینا، آ ریلیز بہ باں، تربت ءَ بہ بنائینا، کراچی ءَ بہ بنائینا، بلوچ ہر جاگہ ہستے آ فلم بہ بنائینا، ریلیز بہ باں۔ اور یک ریجنل پیرلل سینما مئے کرا بہ بیت، مئے کرا پلیٹ فارم بہ بی کہ فلم میکر ءَ آئی مزد برسی و آ دیما شرتریں کار بہ کنت۔ چاروکاں چہ منی ہمے گزارش ہے کہ فلم مفتا شما چارگے، شمارا شوق واسطے، بلے ایشی کہ بازیں چیز اے پیم نہ بنتے۔ شما شریں چیز لوٹے، گڑا شریں چیزے واسطہ شمارا کمکا انتظار کنگ لوٹی اور کمکا خرچ کنگ لوٹی۔ منتوار عادل جان کہ تو مروچی مارا وہد داتا اور مئے دیوان آتکگے اور مارا ٹائم داتا، تئی لک لک منتواراں۔ شمئے ما منتواروں کہ شما اے لائق سمجھت منا کہ شما وتی پروگرام ءَ من حصہ دو اور ما امید کنیں کہ دیما شمئے چینل انگا دیما بروتے اور مردم شمارا گیشا چہ گیش سبسکرائب بکنا اور شما ایک مزنیں جائنٹ یوٹیوب چینل ببئے۔ منتوار جان، منتوار۔ مئے دیوان چمداں چی آسر بی، منا امتیاز کریم ءَ گوں ہمراہ منی کیمرہ مین ءَ اجازت بدیت، اللہ ءِ باہوٹ ءَ۔ گلگدار نہ ایوکا ازمکار ءِ ازم ءُ آئی ءِ ساچشتی سفر ءِ کسہ ایں کہ آئی ءَ کدی بندات کتہ، بلکیں گلگدار یک دوستی ءُ نادوستی ءِ انچیں دپترے کہ چریشی ءَ چاروک آشنا باں کہ واجہ کجام پکر ءُ لیکہ ءِ مردمے۔ دگہ ہم چیزے ءَ کہ ما آئی ءَ ہمے گلگداراں چہ سرپد ءُ آشنا بئیں کہ آئی ءِ زمانگ ءَ چے چے بوتہ، کجام بنجاہ ءُ گلانی کار چونیں بوتگاں۔ مراگش نیاد ءِ بارگاہ ہمے راہ ءِ مساپریں۔